ناوندن وچان آرونای تیوی دما خوش به بینرین هیجا بویرین کو دناو روژه ده قومین امیج ورد دنوچین داویا روژه ده پیشکش بکن. قناق داویا پینگاوا باگرا جزر دوام او ایدی جدو حتی 3 کیلومتر چارگوشه ده دست چتین داعش دمایه به دورگرتنا لچتین داعش دو کمک چتین کو خواستن دناوا کجبران ده کمکوشی بین جالی شروانان و هاتن بیباندور کرن لآلیه کدن جه هجمارک چتین داعشین کو به اصل خوا ایراقینا خوا رادستی شروانین قصده کرن. قوناغا داویا پینگاوا باگرا جزیره دوامه و ایدی جدو دو حتا 3 کیلومتر چارگوشه دست چتیان ده مایه. شروانین قصده دور چتین ده باجاروکا باغوزا جورین ایروشلات هجینی ده تنکریه. روزانه به دهان مالبات و سیویلین ده هریمی ده دراون و بر به هریمین کجالی شروانان و هاتن ارزگار کرن و تین. چتین ده عشیجی دست بکریارین در مرووی دکن. شویدن کمک جه چتین کجا 7 کسان پیک دهات هاول ددام با آوائی کی و شارتی در باسینا و کجبران ببین و کمکوژیه که پیک بینن. اف کما چتیان جالی شروان قصده و هاتن کشتن. شروان قصده رو بار حسه که تکلداری مجاری آخوی. ریش کرن و ویدری سی ریش کرن. حوالا دو کشتن جی ایدن طایره لیاستن و ورجی حوالا جی نو کرناس کرن ویدری وان کشتن. نهایی ولو. هاتن جبونا سیویلا ویدری بکوشن ریش کربون. اما حوالا جی وان گور چی کرن وان کشتن ویدری. هاتن جبونا سیویلا بکوشن. خو حوالا جی برسفداوان جوان ویدری کشتن. لآلیه کی دنجی هجمارک جه چتین داعشی کو با اصل خو عراقینه خورادستی شروانی قصدی کرن. دوه جی بینزاروکین دناوا چتین داعشی ده کوناوی اشبال الخلاف لوان کرنه خورادستی شروانی قصدی کرن. جه فرماندارین قصدی عدنان عفرین دوی چارچووی دا آخوی او دیار دکه کو حتا او سیویلان بگشتی رزگار نکن او گاوا داوی ناویجن. ایانی سیویلک دوندر دایی ام نکارن او سیویل به گناه واره کشتن نوا بشریده. خاصة روجای کمی دفع حمله مدرس بکر جبی خلاص کردن سیویل بول سر بنگاوزی و گلی بم دست داعش خلاص بکن امی سر اساس حمله کیوسا باگر کردن یعنی عاصفات که بداری کرد حمله کرد لگوری ویجی نه هم بداری دبینن اگر سیویل دندر داره به این پیشامه به آستان که هم گاوه که پیدا ببین کنگی اف سیویل بداری مدار خسن در و مقوله داره جوان رو بکر بربازه که جدا آنوان ریوازش خور پیدا کردن در واسی نوا قصدی بون بدم هم حمله دوام بکن و میتعاشی بتونه بکن یعنی براستی داوی کردن داعش بله قناق داویا پینگاوا باگرا جزیره لبرکین داوی ین چتین داعش لدیرا زوری دوام دکه ناوند راگاندنا قصد جه انجام شری 24 ساعتین داوی اشکره که لگوری وی بازده چتین داعشی هاتن کشتن لگوری داخویانیان ناونده لگلک انیه نابرا شروانان او چتین داعش ده شر درکت ده انجام شرده گلک چته هاتن کشتن هر وها شروانان دست به اپراسیونه که پاقش کرنا هرمی کرن تیمین طایبتین را کرنا ماینا جی گلک بر همین چتین داعشی بباندور کرن ناوند را گاندنا قصده لسر بیلانچوه شرجیه فاگهی دام بازده چته هاتن کشتن بالفرین کوالسیون 22 جاران ایرش پیک آنینه 7 رین لشکری کو چتیان بکاردانین هاتن قد کرن ستاسیونه که سوتمنیا چتیان هاتن روخاندن او 4 نقطه چتیان جی هاتنه تونه کرن. دمها چله ده گلک درب لکومنچت امیتا ترکیا دولتا ترک هاتن خستن ناوندار را گاندن و چاپمنی یا یپگی بیلانچو مها چله اشکره کر لگوریوی 25 اپراسیون هاتنه لدار خستن او 550 چت او اندامین میتا دولتا ترکیه هاتنه گرتن. ناوند راگاندن و چاپمنی یا یپگی بیلانچویا مها چله اپراسیون شروان یپگی و یپجه به داخوینه که نویسکال سر مالپر خویا فرمی اشکره کر. ناوند دیار کر کود مها چله ده در بینگران چتین داعش امیته ین کود ناوا پلان چته واری دبون خستن. یپگی برفرهی داخوینه خوده و گود تکوشنا یپگی و یپجه یا پاراستن روجاوای کردستان و باکوری سوریه لدیجی هر جور هبلدان داگرکری و چته واری به راوستان دوامه. د پینگاوا باگرا جزیریال دیرا زوره گلدجی چتین داعشتی مشاندن هزین ما برستا خویا پیشنگتی رادبن. یکینین آنتی ترور و تیمین اپراسیون تایبتجی اپراسیون خو ین لهمبری شانین و شرطین چتیان با اپراسیون تایبت پیشیل گلک اریشن چتواری تنگرتن.
دو operasyonên taybet de terorîstên ku plankirin û pêkanîna êrîşan de cê xwe digirtin bêbandur kirin. Li gorî navenda ragandin û çapemeniyê ya YPG bilançoya meha çile wiha ye. 25 operasyon hatin li darxistin, 552 çete hatin girtin, 8 êrîş hatin astenkirin, 8 çalakî hatin li darxistin, di van çalakiyan de çeteyek hat kuştin û 5 çete jî birîndar bûn. Navendê di daxuyaniyê xwe de ragihand ku di dem û li cihên cuda 10 şervanên wan şehîd bûne. برخودانا هفسروکا کجه ده لیلا گوین ایرو روژانو تو دویجی لپی خود هله جبو پیشگیری آوی برخودان او سکناندنا تجرید لسر ریبر او جلانجی هدف لمیرسینی و نهی سباتی میتینگه که جرسی لدار بخه. برخودان هفسروکا کجه ده لیلا گوین آب آرمانجا تجرید کرنا ریبر او جلان بداوی ببه در باسی روژانو تو دویمین بو. روشا تندرسیا گوین روژ خراب درده به. حتی آنها 11 کیلوان لخوا کم کریه. هر وحال گرتی که هنجی 293 گرتین سیاسی دیگروا برچیبونی یا بیداوی و بیدور و گردنه. چالاکیا گرتیان ایرو دروژا 54 بو. دستگداین و پشتوانی بوان چالاکیان رجی هر روش خورترده به. چالاکیان و بتیا وکیلین هدبی علاوه یا کجده جبو پشتوانی لیلا گوون و گرتین دیگروا برچیبونی ده دروژا هشتمین ده دوام دیکه. هفسروک گشتی هدبی سزای تملیجی دیار کر به تجرید کرنا ریبرو جلان را ولات به تمامی هاتیه تجرید کرنو گوت ام دکارن داوی لویروشه بینن خمساریا لگروا برچیبونه پرسکریکان نتنی مزندکه هوالین مین دگروا برچیبونه دنا دخنا و خطریه اگر روشکن نباش بقومه و دستلاتداری جویه که بر پرسیار به جبو پشتگیریا بر خودانا چالگران و شکاندنا تجریده لسری برو جلان و هدبا مرسینه نه ثبات میتینگ که لدار بخه میتینگ بسلوگانا عدالت آزادی و دموکراسی و وره لدار خستن. هفسروک هدبا مرسینه مصطفى اشک بانگ لهر کسی کرکو تبلی میتینگ ببنو گوت دوی کسین آشتی خواز و آزادی خواز جبو داوی لتجرید وره تبلی میتینگ ببن. هروها نویسکارا فمینیستا ایتالی فرانسیسکو گارگالو یا به اصل خوش مکسیکایا جبو لیلا گوون پیامک شاند. پیاما گارگالو هایا چالاکیا گرتیه که کجمروان را بویه هیوی و جبو آزادی خو بدست بخه جیان خو بگروا برچیبون کریه نواریس که جسارتک مزنه. بسلوگانا امی تجرید او فاشیزم بشکنن او نتویا دموکراتیک مسوگر بکن کنگراستار لحریما جزیرو فراتش بو شرمزار کرنا کمپلو ناو دولتی گال دشی ریبر اوجران چالکی اکلیدار خستن ده چالکی ده تجرید لسر ریبر اوجران هات شرمزار کرن او پیشگیریا به لیلا گوین او چالگرین دن رژی هات نشاندان. بنزیک بونا روژا رش انگو 15 سباتی را کنگراستار لسرانسر باکوری سوریه دست به چالاکیان کر. جنین لحری مقامشلو لستاد هیسم کوچو کومبون و متینگک لدار خستن. ده متینگی ده بناوی کنگراستار داخویانی هات خواندن. جیانه وکو کلی تکوشینه بین دست کردن کو ام بکاربن بریبرتی آزاد ولات آزاد گلی آزاد سبروش آزاد با افرینن. پشتی داخویانیه اندام کوردیناسیونا کنگراستار فوزا یوسف آخوی. 20 ساله 20 سال لسر خومپلوی در باس ببین 20 سال دخوازن وینا گلی کرد وینا جنان وینا گلی روجلات ناوین دی شخصی ریبران بودو چارمخ بگن و محکومی چار دیوارا بگن 20 سال لسر اشکنجه امرانی در باس ببین 20 سال لسر رورشیه کی مزن رورشیه گل همه مروباتی عادی پیش خسن 20 سال لهمه و برخودانی کی مزن هیه جنین لحری مفراتجی کمپلویا 15 سبات شرمزار کرن. جن لپارکان 19 تیرمه کومبون و متینگک لدار خستن. اندام کوردیناسیونا کنگراستار آسیا عبدالله آخوی.
برخودانا ربراته یاد زندانا امرالی دا جبوی آزادی و دموکراسی جبوی عدالت جبوی چاره سرکرنا پرسگیره که گل کردستان و تواهی گلان پشتی آخافتنه جنین چالگر بری خودان قادا جنا آزاد و مشیان لور مش بسلوکان بر خودان جنان بداوی بو بسلوکان ام تجرید و فاشیزم بشکینن و نتوا دموکراتیک مسوگر بکن کنگرستار الشهبایه جبو شرمزار کرنا کمپلویا ناف دولتی یالا دجری بر اوجالان متینگک لنافشه احداث لدارخست دمتینگه ده انداما کنگرستار وحیده خلیل آخوی اوگود ده دیروکا 15,999 نهان ده دولت فاشیست بو کمپلویا کرناو نتوایی سروک آپو گرتن بویه که خواستن گلی کرد تنبکن لی اوی تو کس نکار به گلی کرد تنبکه گلی کرد ده هر دنوات کوشینه دابن لا حياة بدون القائد لا حياة بدون القائد المرأة حرة حرة المرأة حرة حرة بيسلوم جيانا برخودان جيانا برخودان جيانا برخودان جيانا برخودان جيانا جنبنا ملك جرت فلتري مسجدك كل شيء ده كنت زحمة كده كنت فاهم كده غلط بله چالکین گروا برچیبونین لباشوری کردستان جی دوام دکن هر و هر خستنا جنین آزادین کردستانی به داخلونیه که ایریش آسایش پیداکال سر چالکوانین جنین لبرنونرتیا نتوین یک بوی شرمزار کرد. چالاکیا به آرمانجا شکاندنا تجریدا لسر بر اوجلان لنونرتیا هدپیا باجار هولیر هاتی دست پیکرن در روژ هفتیونه هانده یا گرف جعالی کوما چلی کج خواندکارن زانینگه و پیمانگه پیکته هات دور گرتن لسر ناو کومه اف آخافتن هاتن کرن وی گروبیجی ام بری هر تشتی سلاوی خواه جبا اول لیلا اول ناصر و همه اول دنین کو نهاد گروی دانه زندان نیانجی لجدر و هر حوالی کو بدلی خواه بمره سرناو گروب هم سلاوی خواه جواره دشینن چالاکیا بدم و بدور وگر یا اندام نونرتیا هدپی لباشور کردستان ناصریا گلجی ددومه تاویرو شاوی یا تندرستی خرابه جی لدیسا به اصراره کو چالاکیا خو بدومینه تکلداری ایریشا چالاکوان جن ان لبرن و نرتیا نتون یکبوی ریخستنا جنانی آزادی کردستان رجاک نرازیبونا خو نشان دا و بانک لحمو جنان کر کو هلوست نشان بدن کتکارن تندرستیه و کمیته گرفه برچیبون یا مخموره جبورا کرن تجریده لسر بر اوجلان 6200 امزه و دوسیا یک را دستی نونرتیا نتون یکبوی یا باشور کردستانی کرن گرفه برچیبون یا لأوهی کمله کارکرن مزدوبوتامیا یا لسلیمانی جی دروژا 56 یا ایرو چالاکیا گرف جعالی کوما 20 نهان و هات دور گرتن چالاگرن کوما نوجی بانک له هر کسی کرن کو پشتگریا چالاکین گرف برچیبونی بکن چالاکیا گرف برچیبونی یا لناوند باجار شنگال جی دروژا سهودو اندیا ایرو جی چالاکی جعالی ماموستین زمان دایک و هات دور گرتن نام نشانه که دنیا چالکین گروا برچیبونی یا بدم او بدور وگر لباجار استراسبورگ فرانسه یا کو چالکی لورجی دروژا 53 ده چالگران گوتن تبلیبونا چالکی نابه نصیبی هر کسی هر وها پولیسین آلمان هولدان چالگر مصطفی توسکان بنجاو بکن لباجار گیسن یا آلمانیه جی محمد شریف ناریمان جی دست بگیره و برچیبونی کرد. ناونیشانێک din a çalakîya grava birçîbûnê ya bêdawî û bêdorveger a Labajarê Strasbourgê ê Fransayê ye. Ev 53 rojin çalakiya çarde Kurdistaniyan didome. Çalêger Avyas Ece yê li Strasbourgê di geravê de ye li ser tevlîbûna xwe axivî û got. Rêber Apo ji bo me tê dikûşe. Divê em jî rêberê xwe bi tenê nehêlin. Ev yek jî tê wateya xwedî derketina li xwe. Herûha çalêger Kerem Solhan jî nerîna xwe wiha ve got. گلو خفدا بکم از کاربم ببم رونیک یان جی از کاربم داوری تاریتیه بینم یان نا دخوازم اف تاریتی جهولی رابه به همان آرمانجه شیار خلیل جی لباجار نورنبرگ ای آلمانیای اف 13 روژن دگراوا برچیبونه یا بیداوی و بیدور وگرده یا
اندامین پارتیزان سردانا خلیل کرن دکتور سینان آیدن جی روشا تندرستیا خلیل کنترول کر و دیار کر کو خلیل لخوا کم دکه. مصطفى توسکان ایل دیسبورگی اف 26 روزن دگراوا برچیبونه یا بیدم و بیدور وگرده یا. پولیسان به حنجتا کو ایلک بوینه و جلان لسر لیه هولدان توسکان برجاف بکن. ریوبرین کوماله دیار کرن دسواردانا پولیسان نحقوقیه و سری لدادگریه بدن. لباجار گیستانه آلمانیه جی کرده کی ولاد پاریس بناوه محمد شریف نارمان دست بگراوا برچبونه کر. چالاکیا یوسف ایبا یا به همان آرمانجه لباجار تورنتوی کانادایی روژا 26 و یا امام شیش آل گالر آبریتانیا جی در روژا 53 ده دومه دایکن جو کردستان سردانا ایبا کرن. دلالي دلي قناونه نظام كاني دلال سيفا بازارا ويدلوري دلوري دلوري دلال سيفا بازارا ويدلالي يا دلي من كاني. گروا برچیبونی یا با آرمانجا راکرنا تجریدا لسر ریبر اوجلان او پیشگیرا بچالکیا لیلا گوون رل نافچا دربیسیه کو 105 کسی دست پیکری با دروشا سیمین ده بداوی بوم. چالکیا کو جالیه کنگرستار و به سلوگانا به برخوادنا گرتیگان امی تجریدی هلوشینین و هاتبو دست پیکرین بداخکنی که بداوی بوم. ده داخکنی ده وها هات گوتن. برخوادنا لیلا گوون لطوای جهانی دنگ ودا او راستیا ریخستنین قاش و مروی اشکره کرد. وکی جن ام دنگی خود دنگی حوالا خوا او بانک راکرنا تجرید لسر ریبر اوجلان دکن. لسر ویا که ام بانک لهمو جنین جهانی دکن کو دنگی خوا بدن لیلا گوون او تجرید لسر ریبر اوجلان جی بشکینن. لعفرینه ماینک به عربه که چتین دولتا ترکیه داگر کر و تقیه او ده انجام ده سی چتین فرقت لحمز بریندار بون. چافکانی که جهری معفرینه جا آژانسان و چان یا هواری را راگاند کو ایرو لسر ریا باسوتی انافچه شراوی کانتون عفرینه ماینک به عربه که چتین دولتا ترکیه داگر کر و تقیام. چافکانیان دیار کرن کو ده انجام تقینه ده سی چته بریندار بونه. حتی نهات هیزه که تقین لخواه نگرتیم. به سلوگانا بر به سوریه که نناوندی و دموکراتیک و یکمین کمخباتا دانستاندنان لباجار حلبی جعالی بیرویا مسدی حلبی و هات لدار خستن. کمخبات به بجدار بونا 67 کسایتین جی پارتیان هر وا سر بخوا روشنبیر کسایتین اولی او نونرین اعلان دست بیکر. هفسروکا مسدی بیرویا حلبی مری شیبلی جی آخوی او آگاد. هزین مدرنیته کابیتالیست آرمانج دکه کو آلوزی کورتر بکه او پشتگیریه بده هزین تاری لسوریه. شبلی دست نشان کرکو پروژه مسدی این آشتیه تکانه ریا چارسریا لسوریه سیاسیه. بجدارین کم خباتی بالکشاندن لسر زندی کرنا پیمانا آدنه او هات دست نشان کرن که اف پیمان نجبو اولهیه لبلی جبو جهف خستنا تبنا اخلاقی یا پیک آنه انگل سوریه. بجدارین کم خبات داویه ده تقصی لسر گرینگا آوا کرنا یکیتیا سوریه لهمبری گفین ترکیه او رولا جند جواکی ده کرن. کمیسیونا کارین هلبجارتنی یا هدپی لسر قیدا بگومان هلبجاران راپورک آمده کرده. راپوری ده هات دیار کرن کو حکومت فاشیست یا AKP و MHP لدورین کردستان این کو و تقص بسر نکونجی زیدتری 14,000 پلیس و لشکرین خواه بجه کریم. کمیسیون کارین هلبجارتنی یا هدپ راپورا خواده و هاگود. ده انجام لیکولینا دستی هلبجارتنی یا باجار و ناون نافچان ده لشازده نافچان هات تثبیت کرن کو قیدا 12,499 هلبجاری هاتیه و گوهرتن او قیدا هلبجاری یا زیدتری 1200 هیزن اولکاری هاتیه راوستاندن. لبستو 8 نافچان جی قیدا 19,421 هلبجاری تاوی کلی کلنه که تیرکر نهاتیه کرن جی هاتیه رد کرن. قیدا 4,242 کسی جل 13 نافچان لیکولین او گوهرتن تیرکر نهاتیه کرن. قیدا 24 هلبجاری هاتیه راوستاندن او قیدا 41 هلبجاری جی هاتیه اکتیف کرن. لگوری راپوری
14,294 هلبژێرên ku cihê qeyda wan hatiye guhertin ji hêzên dewletê ne. Kongreya Civaka Demokratîk KCD bi wesileya salvegera Komkujiya Cizîrê daxuyaniyek nivîskî weşand got têkoşîna şehîdên Cizîra Botanê çavkaniya têkoşînameya îro ye her wiha Dadgeha Mafê Mirovan ya Ewropayê jî têkildarî hovîtiya giran a li jêrzemîna Cizîrê ku sûcên giran ên şer lê çêbibûn serlêdana ji bo Orhan Tunç qebûl nekir. îro siyemîn salvegera Komkujiya Cizîrê ye. Kongra Civaka Demokratîk a KCD bi wesîleya salvegera Komkujiya Cizîrê daxuyaneke nivîskî weşand. KCD daxuyaniya xwe de wiha got. AKP MHP itîfaqa xwe li ser dijminatiya li dijî Kurdan ava kirine. Di salberê daxwaza gelê Kurd a xwe rêveberiya ku daxwaza herî rawa û demokratîk e bu hedefa êrişên giran. Piştî berxwedana li Stûr Cizîr nisêbîn şernex hezex û her wekî din gelek bajar û navçeyên Kurdan hatin hilweşandin û wêran kirin. Zarok û jin jî di nav de bi sedan kes hatin kuştin. Li jêrzemînên Cizîrê nêzî 300 Kurdên sivîl bi awayekî hovane bi topan tangan hatin şewtandin. Di siyemîn salvegera Komkujiya Cizîrê de em di şexsê Mihemed Tunç Asya Yüksel de berxwedêrên xwe rêveberiyê hemiyan bi rêzdarî bibîrtînin. Li aliyekî din Dadgeha Mafê Mirovan li ser qetilkirina 137 kesan ku salên 2015-2016 li jêrzemînên navçeya Cizîrê ya Şernexê pêk hatiye biryara xwe da. Serlêdana navborî beriya niha ji aliyê Mihemed Tunç ve ji bo birayê wî Orhan Tunç hatibû kirin. Piştî ku Mihemed Tunç û Orhan Tunç sibata 2016 hatin qetilkirin serlêdan hatibûn û kirin. Di biryara dadgehê de ha diyar kirin ku têkiliya binpêkirina mafê mirovan a dema qedexeya derketina derve 36 doz hene. Serlêdaran ew hêla derxistina pêş ku derbarê Orhan Tunç xala duyemîn a peymana mafê mirovana a Ewropayê ya derbarî parastina mafê jiyanî û kesên mirî lê pirsîneke serbixwe nehatiye kirin. Di serlêdanê de her wiha hat gotin qedexeya derketina derva jî binpêkirina xala peymanê ye. Dadgehê di biryara xwe de got riyên hiqûqa navxwe neqediya ye. Riya serlêdana şexsî ya dadgeha distûrê vekiriye. Dadgehê di encamê de bi yek dengî biryar da ku serlêdan neye qebûl kirin. Kesên ku li herêma Behdînanê ji ber nerazbûnên li dijî dagirkeriya dewleta Tirk ji aliyê hêzên pedekî ve hatine bincavkirin hîna nehatine berdan, parêzeran jî diyarkirin ku berdana van kesan wê wext dixwaze an jî hîna nediyar e. Her wiha navenda metroya ji bo parastina mafê rojnamegeran jî xwest ku kesên ku di raperîna şêra dizî de hatine bincavkirin demil dest serbest werin berdan. 23 çileyê de encama bombabarana artêşa Tirk a li dijî gundê Hêtûtê û geliyê reşahava 4 sivîlan jiyana xwe ji dest dan. Xelkê şêla dizê jî 26 çileyê li dijî komkujî û dagirkeriya Tirk bi tevlîbûna şêniyên dêralok, Hêtûtê, Siriyê û gundên derdor li ser barageha artêşa Tirk a Siriyê de girtin û şewtandin. Leşkerên Tirk jî gule berdabûn ser xwepêşandaran û di encamê de zarokek 13 salî û kesek din şehîd bûn. 27 çileyê jî xelkê şêla dizê xwestin piştgiriyê bidin kesên ji aliyê pedekî ve hatine girtin. Lê asayîşa di hokerê neda û gelek kes hatin bincavkirin. Navenda metroya ji bo parastina mafê rojnamegeran, têkildarî kesên ku lê bedînan hatine bincavkirin daxuyaniyek nivîskî da. Di daxuyaniya navenda metro de wiha tê gotin. Ew çalagerên lê parêzgeha Duhokê li dijî hebûna leşkerên Tirk ên li ser xaka herêma Başûrê Kurdistanê xwepêşandan kirin tu sûc nekirine. Divê hemû çalagerên hatine girtin werin berdan. Nabe ti kes ji bo xwepêşandanên medenî bikevin girtîgehan. Lê parêzgeha Duhokê nêzîkî heftî çalager, rojnameger û welatî hatin bincavkirin. Piştî vê jî bi zextin xelkê û aliyan, hinek rojnameger û çalager bi kefalet heta roja dadgehkirinê hatin berdan. Lê heta niha 18 kes di girtîgehindine. Endamê tura parêzerên xwebexş û parêzerê kesên hatine bincavkirin Omîd Mihemed axivî. Omîd Mihemed diyar kir ku dadgehê ji wan re gotiye ku hîn lêpirsîna wan bidawî nebûye. Lewma wê kesên hatine bincavkirin zû neyên berdan.
شوبك دجوار اللي قالك ولادن أوروبا خستيا جبر قريبة لفرنسا زيادتري 1000 كسي دنافا 3 هفته ده مرنه. آژانسا تندرستی یا جمهوری فرانسه راگاند کو جبر شوبا قريبة دنافا 1 حتی 21 چله ده هری کم 1100 کس مرنه. لگوری دانیان دنافا 2 هفتهان ده بده هزاران کس لبر قريبة راکرنه سرویسین لزگین این نخوشخانیان. چافکانیان دیار کرن اف جوره شوبه به گرانی باندوری لمروین جه 7 سالی مزندر اوزارو کم 5 سالی بچوکتر دیکه لآلمانیا جه جبر گریبه دناوا هفته داویه ده بدهان کس مرنه. بلی بینرین هجانو چین من داویا روژه لور بداوی دبن و هم دبیجین حتی سبب من دناوا خیر و خوشی ده هر شاد بختار بن.